بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، میں تہاݙا بھرا ڈاکٹر عابد حسین قریشی، ضلعی chairman society for human rights, Dera Ghazi Khan. دوستو، بھراوو، میں تساں تمام دوستیں کوں اپݨے چینل وسیب دی آواز خوش آمدید آہداں۔ تے نال تمام دوستیں کوں اپیل ہے، یوٹیوب دے اتے میݙا چینل وسیب دی آواز کوں سبسکرائب کریسو، تاکہ اساں اپݨے علاقے دے مسئلے مسائل جیڑھے حل کرواوݨے ہن، جنہیں دی آواز اساں اعلیٰ حکام تک پہنچاوݨی ہے، مسئلیاں کوں اجاگر کرݨے، ہوندے واسطے تہاݙا تعاون درکار ہے، تاکہ تساں میݙے چینل کوں جیڑھا نا سبسکرائب کریسو اور میݙے ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ دوستو، بھراوو، تبدیلی سرکار جیڑھا نا مہنگائی دی پسی ہوئی عوام دے اتے ہک مزید ایٹم بم گرا ݙتے۔ پٹرول دی قیمت اچ 3 روپے 33 پیسے اضافہ کر ݙتے سی۔ اڳے عوام مہنگائی دی پیٹھی لاتھی ہے، کمر ترٹ ڳئے، سفید پوش طبقے دا جیوݨ بڑا اوکھا تھی ڳئے۔ تے اوندے بعد حکومت کنے کہیں قسم دا کوئی ریلیف نہیں ملدا پیا۔ ݙوجھا جیڑھا نا اے نال نال اتنا پہلے کنے مہنگائی ہے، اوندے بعد انہیں شدت تے ہر ویلے اضافہ اضافہ کریندے ویندن۔ تے اے خان آہدا میں I am F دے تھرو ویساں نا، میں ایں چا کریساں۔ ہݨ ایکوں ساکوں اے سمجھ نہیں آندی، کنٹینر تے کھڑ تے جیڑھیاں ڳالھیں کریندا ہا، اڄ ایکوں عمران خان کوں کون یاد ݙیواوے او ڳالھیں؟ ایکوں کسے یاد ہی کائنی جو میں عوام نال کیا وعدے کیتے ہن، میں کتنا نوکریاں ݙیوݨیاں ہن، میں کیا گھر ݙیوݨے ہن، میں کتنا ریلیف ݙیوݨا ہا۔ مہنگائی دی عوام سڑی لاتھی ہئی، اوندے واسطے اے ہݨ ہر آئے ݙوجھے روز ایندی جیڑھا نا پٹرول دی، بجلی دی قیمتیں اچ اضافہ ہی اضافہ ہے۔ ݙوجھا سب کنے وݙی ڳالھ ہے جو کسان ساݙا کھاد واسطے ذلیل تھیا کھڑے، لائناں لڳیا کھڑے۔ اور کل پرسوں تساں سݨیا ہوسی ݙے راجن پور والے پاسے جیڑھا نا، ضلع راجن پور والے پاسے کساناں دے اتے لاٹھی چارج تھئے، جیندی اساں بالکل شدید مذمت کریندے ہیں۔ کسان کوں بجائے سہولیات ݙیوݨ دے اونکوں سارا ݙینہہ ذلیل کیتی کھڑو، اونکوں لائناں لوائی کھڑو، ولا لاٹھی چارج ہوں اتے کیتی کھڑو۔ تے بہرحال اڄ دا ساݙا ٹاپک ہے پٹرول دی قیمت تے اضافے دا۔ تے عوام جیڑھا نا ٻہوں شدید متاثر ہے۔ پٹرول دی قیمت تے اضافہ نال جیڑھا نا اے قابل قبول نہیں۔ عوام، اساں اپݨے پلیٹ فارم توں شدید مذمت کریندے ہیں۔ جیڑھا وی اساں اوسط کڈھی ہے، جیڑھے بندے کنے پچھے سے، ہر بندہ پریشان ہے مہنگائی کنے، اور ہر بندہ پریشان ہے ہر ݙوجھے ݙینہہ پٹرول۔ ہݨ پچھلی 15 نے پٹرول دی قیمت ودھائی ہے، ہݨ کلہوکی ولا ودھا ݙتی نے۔ یار کوئی انسانیت، کوئی نے کوئی شرم ہی کائنی جو بھئی اپݨے ملک دی عوام کوں کوئی ریلیف ݙیوݨے نہیں ݙیوݨا، عوام ساݙی کتنا تنگ ہے کیا نہیں، انہیں کوں کہیں قسم دی کوئی سوچ ہی کائنی۔ تے لہذا اساں تبدیلی سرکار کنے اپیل کریندے ہیں، مہربانی کرو، کوئی ایسے اقدامات کرو کہ مہنگائی دے اتے قابو پاؤ، عوام کوں ریلیف ݙیو۔ تساں کوں بڑی چاہت نال عوام آندا ہا، اوں ویلے آہدے ہاوے، اوپر اللہ نیچے بلا۔ ہݨ نا کتھاں رہ ڳئے بلا؟ ہݨ جیڑھے عوام کنے پچھدے ہیں، جیڑھے بندے کنے پچھدے ہیں، اساں اوسط کڈھیے، انٹرویو پچھن سے لوکیں کنے، ہر بندہ پریشان ہے ہی مہنگائی دے دور وچ۔ اور آئے روز جیڑھے نا اے بجلی دے بل دی قیمتاں ودھا ودھا لوک ہی پریشان ہن۔ اتوں مہنگائی دے سڑے لاتھے ہوندے ہن، ہر 15 ݙینہہ دے بعد عمران خان ولا، وفاقی حکومت ولا جیڑھا نا پٹرول دا بم سٹ ݙیندی ہے عوام دے اتے۔ پچھلی 15 ودھائے نہیں، 15 ولا ودھ ڳئے۔ ہݨ وفاقی حکومت نے آئندہ 15 روز دے واسطے پٹرولیم مصنوعات دی قیمتیں اضافہ کر کے نا سئیں عوام دے اتے جیڑھا بم سٹے، پٹرول دی قیمت تے 3 روپے 33 پیسے اضافہ تھئے۔ ہݨ ایندی قیمت ایں ٹائم موجودہ 147 روپے تے 83 پیسے ہے۔ تے سپیڈ ڈیزل 3 روپے دے اضافے نال او وی 144 روپے تے 62 پیسے وے۔ تے لائٹ ڈیزل میرے بھراوو دوستو، او وی 3 روپے 33 پیسے دے اضافے نال 114 روپے تے 54 پیسے فی لیٹر اضافہ ہے۔ ہیں کمر توڑ مہنگائی دے وچ اساں اپیل کریندے ہیں حکومت کنے، مہربانی کرو، اپݨے فیصلے دے اتے نظر ثانی کرو اور انہیں دے قیمتیں کوں کنٹرول کرو اور اپݨی انتظامیہ کوں متحرک کرو۔ مہنگائی دی عوام پیٹھی لاتھی ہے، کتھائیں کوئی پچھݨ والا کائنی، کتھائیں کسے دا کوئی کنٹرول کائنی۔ لہذا اساں عوام دی طرفوں اے اپیل کریندے ہیں کہ عوام دی اے ݙکھی حالت نہیں ݙٹھی ویندی پئی، لوک شودے روندے ودن، بڑے تنگ ہن۔ مہربانی کر کے ٹھوس اقدامات کرو، جیندے واسطے فی الفور عوام کوں ریلیف ملے اور اے بجلی دے قیمتیں دا، پٹرول دے قیمتیں دا اضافہ اے قابل قبول نہیں۔ مہربانی کر تے نظر ثانی کرو اور اے فیصلے کوں واپس کرو اور نیز اچھے اقدامات کرو کہ عوام کوں ریلیف ملے اور لوگ تہاکوں دعائیں ݙیون۔ اور ہݨ جیڑھے بد دعائیں کھڑے ݙیندن کہ اساں اینکوں آن کے بڑی غلطی کیتی ہے۔ ہر بندہ کوں جیڑھا نا بلے والا کیڑا سٹ ماری ودا، ہݨ جیڑھا لوک شودے پچھتیندے ودن۔ ہݨ مہربانی کرو، تساں کوئی ٹھوس اقدامات کرو تاکہ اپݨی ساکھ کوں بحال کرو۔ حکومت دے آخری سال ہن، نہ تے آوݨ والے الیکشن اچ عوام تہاکوں ایویں مسترد کرݨے نا سئیں یاد کریسو۔ جیویں ہݨ بلدیاتی الیکشن اچ کے پی کے مسترد تھیو نا سئیں، ایویں ہر الیکشن اچ مسترد تھیسو۔ تے لہذا مہربانی کرو تے ٹھوس اقدامات کرو۔ ݙوجھا اے سب کنے میں اے وضاحت ضرور کر ݙیواں کہ اساکوں اے کوئی سیاسی حوالے نال پوسٹ نسے کریندے پئے، عوام دی حالت ݙیکھ کے مہنگائی دے اتے اے پوسٹ کریندے پئے۔ مہربانی کرو، ایکشن کرو۔ باقی دوستو، انشاءاللہ تہاݙا ساݙا رابطہ رہ ویسی۔ تے اللہ تعالیٰ تہاکوں میکوں تمام دوستیں کوں اپݨی حفظ و امان رکھے۔ والسلام، پاکستان زندہ باد۔